آثار معرفت خدا شناسی و خدای دی معرفت بدوک چسب آثار کن ندی فواید کن دی فائدان یرا نغا چین دوسن از نظر ائمه معصومین صلوات الله علیهم اجمعین یا یرا نغی زوات معصومین پیغمبر نرسان اهل بیت علیهم السلامی رسان کسل مطابق دچک دی رنچن کنی روایاتان و یونسیوتان چی آثار که تو یرا نغا تبچه اینسو دی موضوع پہ انتخد مل ارزه باید پاوین خود ینتان ارتق فچد که واقعا یرا نغا چسین خدای معرفت دو کنه چی شچین بالاخره خدای دی شسپنا خدا نسبت الله توجه دو چسب خدای معرفت دو چسب دیون لچی اثر چی یرا نغا زندگی اونو یوت اینسو خود دی باره اونو یرا نغا ساما پیغمبران کنی ارساما ائمه معصومین صلوات الله علیهم اجمعینی ارساما کسل کنی انو کوئی بیانات کنی انو تد نکتو اثر من مغمتو بچاچد ولیکن حقیرس حسین موید پی اثر غا ینتخد ملا اختصار زسته که ارزبت اثر کنی انو گنا حسین موید پی اثر چی گران نغا اگر گا سوچی گا معرفت خدا کت یودنا خدای معرفت یودنا خدای شسپ کت یودنا تو خدای طرف لتوجه کت یودنا تو چھسا اثر چی گرا نغا روایت انو تو بچاچد دو الغنا عن خلق الله انسان اس نین پو بے نیاز شچگلو انسان اس نین پہ انو غنینا فکپوی دے حالت پو قرار تنگ مچاچد چنا نسب اللہ خدای باقی بندگان کن نسب اللہ چنا عزیزان کن دو ایران نغا لیک سی نساسین موید پی اثر چگین کہ غنا نا فک پو چھاوید پو یغتا زستنگی زیود یک دفعہ منگا چگ مال نا اولاد نا دنیای صدحی دنیای لیبیلی کا لیک سنا فرض بوس چیجو مالدارین اتی سیڈین و لیک سنا فک پو چنین ولكن ممكن إن كويس مين بو بتعبير القرآن يد جهنم لا زرب شاشلو حلم تلاتي كران برسوا كران غا كران ديغا زربنا وتقول هل من مزيد جهنم زر الله العياذ بالله دران يد نكون دران يوتا دران سكتمو كون زر خب ده جسپو دي افراد کو ممكن إن دنيا لیبل کا لیکن مالدار دو پوت پاو کروڑوں لاکھوں مالک دو پوت پاو لیکن پھر بھی دونی کام اڈانس پہ حل من مزید دران یوتا زربوت پو ولیکن بعض افراد غنا قسم چین زربانا کوئی سنین پو غنی نفک پو دک پو دنیای مالداری حسابی کہران غلطت نگے تو چندان خود سیٹی مالک مین ولیکن دینا مالدار نا ادی سیٹی مالک انکان و ادی لیک سنا دنیای لیبیلی کا غنی نفک پو انکان پو وسام ممکنین کویس نین پو غنی نفک پو دک پو وچندان توجه چک مدکن چیزات کنی طرف لمی دک پوید پو لذا پیغمبر گرامی اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم فیقبز یا اشتباه مبزس نکتو مولا امیر المؤمنین فیقبی مولا امیر المؤمنین سلام اللہ علیہ فیقبز کسل مولد من سکن قلبه العلم باللہ اگر گا سچگی سنین پہ انو خدا ارسان مزاد پہ ادی علم نا ادی شس پہ معرفت پہ کتو دگزس نکتو کوئی سنین پہ ادی معرفت پہ خرج جگہ سو نکتو مسکن نا ننگتو سو نکتو اگر دی علم پہ ادی معرفت نا شس پہ کوئی سنین پہ انو کتو قرار سو نکتو چیشا چنجو زربانا نتیجہ پہ توس سکنہو الغنا عن خلق اللہ دی شخص پہ سنین پہ انو بندگان کو نشیتانو نا غنینا فک پوش ہایوت پہ ادی حالت پو غران ینگ چی کا سن رچیک میں دھلا غران خدا یو دھلا غران تمام گنگ نشیتانو نا غران چیوت بے نیاز ضربوت پہ ادی حالت پو دی انسان پہ سین پہ انو قرار چاچائین واقعا یران ننگل تو کچک سسائن موت پہ اثر چک در یران ننگا دنیا انو اضطراب یوت مشکلات یوت پریشانی یوت کھل نبوگاغز یوت سسائن موت پہ اثر چک نتا چین جو زربانه ساساین موت پی دی سبب کنه چک دیاوین که انسان لا ادی غنا نا ادی فکپو پو انسان لا سیمت پنیم بو ین کنه نسبت لا توجه چد ین کنه نعمت کنه طرف لا توجه چد
و خورا امید پوتون من استراب نه پریشانی اون فقط لذا دی صفت پولیس نه اساسا این مود به اثر چک صفت چگین لذا ائمه خدا علیهم السلام اس کنت دعا کنی ان خدای کنه چلت اللهم اجعل غنایا فی نفسی خدایا نا غنی نه فک پوچا پونی مال انوگمین نی اولاد نه دونه نو چلبمت خدایا نی غنی نه فک پوچا پونی یارز نفس پیانو نی وجود پیانو نی سی پیانو یارز قرار تونزره چانا باقی روایت انو غتا لا فقر كفقر القلب سنين فقير باونه جوس فقير چگمت ولا غنى كغنى القلب سنين انسان غنی دو باونه جوس yang غنی نه فک پیسان جان سانمت پس اثر کنه انوگنا چاچا معرفت و علم الهی اثر چگ داو انسو الغنى عن خلق الله باقی مخلوقات الهی کنی شتانوگنا غنی نرنگ فک پویت ضرورت پیادی حالت پو خداز خوا شزده بچین